سي سعيد. وي استاذ. هاد لونجسترومون انت اللي درتيه؟ حنا كنورجيسترو واش كيبقى عندنا. داكور داكور. صافي. داكور مرحبا. Alors, Yacine, Oui. ils sont où vos collègues? Alors, je connais معنا كاين يلا قلت ياسين. لهم يغوجواني. D'accord. كاين نتوما vous êtes 5 ياك سي ça؟ Ouais. كاين ياسين، كاين مجيد، كاين فاطمة العلوي، الزهراء، سيمون. زهراء ومحمد. سيمون واحد هاد السيدة يوزر، ما عرفتش شنو سميتها. هاد يوزر شكون هو هاد يوزر؟ هاد يوزر 20 20 يوزر 20. euh, je sais pas. Alors, je vais lui écrire un message. S'il vous plaît, renommer nom et prénom. Monsieur Ftaté, je vais appeler les autres. Oui, oui, parce que la science, donc, il a déjà commencé. Normalement, il doit être là. Normalement, خاصهم يكونوا. درت معاهم في واتساب. مازال Oui, انا عيط لهم فيت في النيميرو ديالهم. ok, rapidement, s'il vous plaît. Alors, ils sont où les étudiants?
أنا عيطت لمحمد وقال لي ها هو يجي Oui, دابا، oui, وفاطمة الزهراء انا غوتونبا. d'accord. Bon, de toute façon, Jid Makij هو العلوي. مجيد. العلوي ما عنديش النمرة، ولكن مجيد نقولها ليه دابا. ما عرفتش شكون هاد يوزر، هاد يوزر بيسي شكون اللي معنا ما تيطلعش عندي انا يوزر كاع كاين. اه هاد يوزر بيسي ما عرفت شكون. يمكن داك السيد اللي سميتو محمد، يمكن. مم. المشكلة ما مخدمش الميكرو ديالو وما تيقراش لي ميساج. يمكن جو سي با موا. دونك جو بونس كون فا كومونسي لو كور. اوكي. سي ياسين عطيني وي. الميل ديالك. عطيك اكتب لي الميل ديالك في كونفرساسيون باش نصيفط لك لو سيبور نخدمو عليه تو دو سويت. واخا. Très bien, غير حيت très كان عندي bien. من الصغر صافي ما. Là, c'est pas grave. Bon, après, tu peux faire un mail professionnel. Alors, si انا صيفط لك واحد أه، الميل tout de درت. suite. اها. وي. Là, je vais vous envoyer un mail tout de suite. Mhm. Voilà, le problème, c'est que il est déjà utilisé. Alors, si Yassine, vérifie ta boîte email, s'il vous plaît. واخا. مازال ما وصلنيش. ما وصلكش فيشي سميتو ميني بروجي ايكو. لا. Attends, je vais-
actualiser la boîte email, tu l'actualises. Toujours pas. En fait, le mail il est envoyé. Actualiser. Il y a yo 3517 gmail.com. Normalement, Ah, c'est envoyé. C'est envoyé. Actualiser la boîte email d'Yann. Je vais voir. ouais, ça fait aussi. Slack. Très Ouais. bien. Très bien. Alors, essayez d'ouvrir le fichier. Alors là, dans le mail que vous avez reçu, il y a le support de cours, plus des fiches techniques, des catalogues, le réseau d'assainissement, plus un projet qu'on va travailler sur Covadis. D'accord? اوكي. كوفاديس مازال ما عنديش مش مشكلة. بس. عندك أوتوكاد. وي. Très bien, très bien. Alors, la dernière fois, dans la classe, on était arrêté où? On était arrêté, nous avons fait le dimensionnement. ديمونسيون. كنا بقينا في الاخر. في باسان فيرسو. Oui, كنا درنا الكالكول ديال الديامتر نو؟ سي. ولا درنا ديال الكالكول ديال الديامتر. درناه ولكن واحد واحد مازال. طابلو ديال فيريفيكاسيون دي كونديسيون دو توبيراج. اها. Voilà, non, c'est pas grave, on peut le refaire. Maintenant, خاصنا لي الكوليك ديالك ما جاوش، ما عرفتش ils ont pas rentré. De toute façon حنا ما عليناش، حنا غادي نكملوا الكول ديالنا عادي. غتحل داك الفيشي اوتوكاد. هي سميتو ايكو لوتيسمون. اوكي. كاين معاه لو دوسي اللي صيفط لك. وي كاين وي ان راه فيشي لقيته كيسابيل ايكو لوتيسمون. حاول تيشارجيه وتفتحوه باش نخدموا عليه. Alors moi, je vais partager mon écran avec vous. Voilà, mon écran il est partagé. Alors, شكرا. فاطمه زهراء. Ok. Alors, donc, essayez. شكرا. شكون هاد شكرا؟ C'est فاطمه moi. زهراء. Alors, Satem Zahra, donc essayez d'écrire votre mail, s'il vous plaît, dans la conversation. Dans la conversation, essayez d'écrire votre mail. Je vous envoie le support. Juste. صيفطيه لي في واتساب ونكتبها انا. واخا انا صيفط لك ياسين لا، كده معاها. شوف واش راه عندك conversation عندك converser. فين؟ راه في الجنب. خدامه بالبيسي ولا بالتليفون؟ التليفون. ودابا ما يمكنش، خاصك ما عندكش، عندك بيسي. لا ما جبتوش حيتاش ما رانيش في داكور الدار. داكور باسكو حنا نديرو لا براتيك دابا، خاصك ضروري. المهم كاينه في الجنب، كاينه كونفرسي. عندك كونفرسي. نو ما كايناش عندي عندك بارتيسيبون. زيد كاين واحد 3 بوين بلوس. وي كاينه لوفي لا كاينه مان. كونفرسي. كايناش كونفرسي. نو
Il a déconnecté Que- le son, levé la marqué la participation vidéo, afficher le nom lorsque les participants rejoignent. لا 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 عندك ماشي تما. آه، اي مع ديك الغباغ اللي فيها ميوت وداك ديال اكتيفي الفيديو ما تلقاهي لتحت. فين كاين ميوي كاميرا بارتيسيبون، كاين لتحت على اليمين كاين Il a trois. انوتي. هذيك 3 بوان، كليك على 3 بوان، هذيك 3 بوان فيها كونسيرف كونفرسي بليتو. Donc, il a déconnecté le son, lever la main, masquer les participants sans vidéo, et afficher le nom lorsque les participants rejoignent. أنا نصيفطو لياسين ويصيفطو لنا حيت أنا ما عرفتش. اوكي اوكي. D'accord. السلام عليكم. سلام. سلام. s'il vous plaît هاد 20 20 20 essayez de renommer. كليك على بلوس رونومي باش نعرفوا السميه والكميه. نومون لو برينو. اوكي. Très bien, c'est Mohamed. وي استاذ. Mohamed Ousmane. Très bien. Alors, c'est Mohamed, essayez d'écrire votre mail, s'il vous plaît, dans la conversation, pour que Ok. je vous envoie le support de cours. اوكي. ياسين أنا غنصيفطو لك. واخا. Très bien. دابا مزيان. C'est bon, j'ai bien reçu le mail. Alors, je vais vous envoyer le support tout de suite. Et donc, vérifie ta boîte email. Alors, c'est envoyé. Donc, vérifie ta boîte email. مشي خطاطيها هو راه صيفط الايميل ديال فاطمه زهراء. OK. Mais de toute façon, il y a l'ordinateur. Donc, c'est là que ce sera le support de cours et c'est tout. Mohamed, عندك البي سي؟ وي عندي بيسي. Très bien. Donc, حاول télécharger واحد فيشي اوتوكاد راه وصل لك مع لو سيبور دو كور سميتو ميني بروجي سميتو ايكولوتيسمون. اوكي. ندير ميزاجور للبواط ميل. Mjid vient de se connecter. هذا البروف. Mjid, essayez s'il vous plaît donc d'écrire votre mail. Je vous envoie le support du cours. C'est bon, Mohamed, tu as téléchargé وي le fichier. Très bien. افتح هذاك الفيشي اوتوكاد.
Mjid, tu es avec nous? Oui, oui, السلام عليكم. سلام مجيد. وي صافا كي داير مراد بخير. الحمد لله. فين تعطلتي؟ انا معكم انا دخلت كنت مسخر عاد دخلت درت الكور مزيان. قبيله وخرجت مزيان. انا اللي لا عندي يسخر. باش نخرج فهمتي ما عندهمش حق يخرجوا. مزيان مزيان مزيان. كتب لنا الميل ديالك سي مجيد، سيخلق سيبور دو كور. واخا نصيفطوا لك لا هنا نيت في كونفرساسيون. كي غادي نكتبوا ما عرفتش كاين نكتبوا كونفرساسيون كونفرسي. في لاباغ اللي تحت اللي فيها داك ميتي. Alors في كاين تحت بارتيسيبون بارطاج ديكرون داكشي راه كاين حداه واحد بلوس بارطاج ياك بارطاجي حداه. لا اللي حداه كونفرسي. كاينه كونفرسي. كاينه بلوس هذا بلوس. كليك على ديك بلوس، كليك على بلوس. كليكيت عليها ماسكي كاع هنايا افيشي هنا ماسكي لي بارتيسيبون سون فيديو افيشي. لا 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 زيد ما كايناش كونفرسي. نشوف كونفرساسيون هي كاينه كونفرساسيون هادي كليك عليها. كونفرساسيون هي وي صافي كتب لنا الميل. هذيك هي لابارتي باش كتحاور مع البروف. مثلا ما فهمتيش شي حاجه ولا حاجه كتكتب لي تماك. داكور basque gmail.com. Très bien. Très bien, c'est bien. شوف لا بواط ديالك. ماشي نحل بيسي الاخر. خاص دابا اليوم نخدموا بلوطوكاد. انا خدام التليفون والبيسي بجوج. لا دابا غنخدموا بلوطوكاد. شكون عندك يوزر؟ واش انت اللي عندك يوزر 2020؟ انا دائما الى حيت انا عندي فيفو ماجد. هذاك يوزر شكون مشى صافي مشى. ما عرفتش واحد الميل كان مع واحد السيد كان معنا ما عرفتوش. راه كاين هذاك محمد السيد خدام في اخوين في الاخر ماشي اخوين في شيخ زايد راه قبيله دخل معنا هو في شونتي. داكور محمد الهيمه. الحي هذاك سي هذاك. داكور السي العلاوي هذا لا العلاوي راه تلقى عنده العلاوي مكتوب عنده العلاوي يمكن. هذا ما عرفتوش ما كيجيش واقيلا يمكن الكور هذا لا ما كاينش ياك ما سكينه داخله. لا ما سي با غاف. هذا ما اكتيفيش الميكرو ديالو. محمد الهيمه وراه هو هذاك محمد. داكور هيمه ولا الهيمه. كاين محمد هذاك راه في شونتي دابا راه قبيله قال لي انا في شونتي. داكور دابا خاصو غير يديروا لنا الميل ديالهم باش نصيفطوا لهم لو سيبور دو كور باش يمشيو معنا. خاصني ايميل خصنا غير نحلوا اللوطه ديالو. فتح الايميل وحل واحد لاكتيف واحد ان ميل بليتو واحد فيشي اوتوكاد. عرفت باش نقلب عليه ندير ايميل جداد. سي محمد C'est bon. Donc ici, vous pouvez essayer d'ouvrir le fichier AutoCAD que j'ai sous les mains. عندي ثلاثة ديال لي فين هو ديال الاوتوكاد. Le fichier AutoCAD. WG. WG.
اللي فيه مكتوبه فيه لوتيسمون. Exactement. ما عنديش انا دابا مكتوبه ايكو لوتيسمون. هذاك ça fichier زعما AutoCAD désolé. Alors c'est bon les amis, Mohamed, Oui, oui. Yassine, Ouais. c'est bon, tu as ouvert le fichier? Ouais. Mjid, بلاتي راه بلاتي انا راه بلاتي حيت كان محلول عندي واحد الفيشي اخر راه يتسدو ونحل اخر ok. راه متوصل Rapidement, s'il vous plaît. سوري. دونك شنو هذا شي باسان؟ Là, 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 un lotissement. Un lotissement. Donc, un نديرو lotissement situé à Fès, d'accord? Donc, c'est une zone résidentielle. Oui. Alors l'objectif de cette séance, c'est de faire la conception de voirie. D'accord? واخا. Donc, Oui. faire la conception de voirie. Alors, De voirie. généralement, est-ce que vous m'entendez déjà? Mohamed, Yassine? Oui, oui. Mohamed الحمام ما كيسمعنيش يمكن عنده un problème. ما عليناش. محمد راه الا كان فونتي الا كان عنده الكولاج ما غيسمعكش راه تيدخل ويخرج D'accord. هو غير من بعد يعني جو ما خدام حيت قال لي راه جبتو شونتي. C'est pas grave. Alors, donc c'est une zone résidentielle, d'accord, qu'on voit ici. Alors là, sur ce plan de masse, alors nous avons les emprises. Alors là, vous avez une emprise de 20 mètres. Alors, c'est-à-dire que l'emprise de toute la voie, c'est une voie de 20, avec ici 12 mètres de chaussée. Alors, la chaussée fait à 12 mètres, ou le reste, c'est pour le trottoir. C'est-à-dire 4 mètres, 4 mètres. Donc, c'est 8 plus 20, plus 12, ça fait 20, d'accord? Là, c'est la largeur de chaussée, c'est 7, et l'emprise, il y a 10, c'est-à-dire que la chaussée fera 7 mètres, plus un 5 à gauche et un 5 à droite. Ça fait 3 mètres, plus 7, ça fait 10. D'accord? Alors, là, sur ce plan-là, nous avons ce qu'on appelle les points topographiques, ou bien les côtes. Alors, c'est un levé topographique. Généralement, l'architecte ou bien l'urbaniste qui a conceptionné ce projet, qui a conceptionné ce lotissement-là, d'accord, il a travaillé sur un fond topographique. Bien évidemment, il a superposé ça par rapport à ce qu'on appelle les alignements de plans d'aménagement, ou bien le PA. D'accord? Alors, bien sûr, il faut toujours, qu'on dit au niveau de travaux de VRD, il faut toujours s'aligner avec les recommandations de PA, de plan d'aménagement. C'est tout simplement pour avoir un projet autorisé. Si vous n'avez pas bien s'aligné avec les recommandations de PA, de plan d'aménagement, vous n'aurez pas l'autorisation. D'accord? Alors, ici, on regarde qu'il y a un fond topographique là-dedans, d'accord? Et avec des informations des lots, donc chaque lot, et vous avez les voies. Alors, nous, on est en train, ou bien on est censé de faire ce qu'on appelle la conception en plan de voirie. Alors, pour ce faire, on va essayer de créer les axes, d'accord? On va essayer de créer les axes, c'est-à-dire on va créer les axes en plein milieu, d'accord? Les axes en plein milieu de chaque voie. Parce que pour faire un projet de voirie, alors le logiciel travaille par axe, d'accord? C'est-à-dire que la voie l'axe ديالها,
C'est-à-dire le, Le centre. le centre ou bien un trait qui va, un axe qui s'aligne hein, L'axe au plein centre on devant. prend تناخذوا ديك ال 20 وتنديفيزي par 2 ياك أستاذ حيت لومبريز ديال هي 20 متر دونك لاكس غيكون في 10 متر C'est bon, les amis, donc vous êtes en train de faire l'axe en plein milieu. Moi, je vais le faire chez moi. يمشي الصوت Ah, maintenant c'est bon? لا مزيان دابا مزيان مشى Alors, الصوت vous avez... alors, généralement, il faut créer un nouveau calque, d'accord? Il faut créer un nouveau calque pour qu'on puisse travailler. On va le nommer par exemple axe en plan. Sinon, vous pouvez travailler avec le calque, mais il est recommandé de créer un nouveau calque, d'accord? Sur AutoCAD. Alors, axe en plan. دونك غيكون لاكس ديكالي ب 10 متر Oui, oui, بالنسبه لهذاك اللي فيه 20 ياك oui. ديكالي ترانسفورمي ان لاكس Moi, je vais le faire chez moi. Alors, تقدروا ديروا entrée discontinue comme ça. كتبان لكم l'écran عندي. بيان سور وي Alors, تقدروا ديروا entrée discontinue comme ça. Sinon, هذوك les calques اللي هما inutiles تقدروا désactiver-هم. Alors, on va faire le deuxième axe.
أستاذ ديك ليطاب باش كديزاكتيفي ديك اللي كالك. كتمشي للاوتوكاد ياك، كتمشي هنايا في لو كوان، تدير بوطون دروات ياك، دير اكاد ياك. ما كيطلعش. لا ها انت كليكي في الكري، داك لو كري وي ديال وي اوتوكاد. كليكيت. وي بوطون كليكيت دروات عطاتك اكاد، بوطون دروات اكاد. عطاتني اوتوكاد امبلاسمون دو فالوري بيرسوناليزي. لا هذيك اكاد، سير الاكاد الفوقانيه الاولى، كليكي عليها ولا غير حط كرسور عليها، غتبين لك واحد بزاف ياك. سير كالك دو هاي درتك هنايا كالك دو. وي صافي كليك عليها غطلع لك واحد لابار، غطلع لك هاد لابار هادي صغيره. ويطلع زعما سير كالك اناكتيف، كالك اناكتيف بانت لك كالكيلاتي. في هذيك اللي طلعت لك في واحد الربعه، وحده فيهم سميتها كالك اناكتيف، فيها البوله، راه فيها واحد البوله. وي صافي وكليك على الكالك اللي بغيتي تحيد. سي بون. تري بيان. Alors là, nous avons un problème ici parce que la limite foncière de projet, elle est là et l'alignement de plan d'aménagement, elle est là. Alors, dans ce cas-là, il faut tout simplement s'aligner avec le plan d'aménagement. Si vous n'avez pas s'aligné avec le plan d'aménagement, vous n'aurez pas l'autorisation. D'accord? Oui, d'accord. شكون زاد معنا؟ سي رشيد. شكون سي رشيد؟ سي رشيد. رشيد كيقرا معكم؟ ما عرفتوش. لا ما عرفتش. انا ما عرفتوش. بيان. مزيان غادي مزيان. غادي نتراس. فين وصلتوا في دوك لي زاكس؟ تراسيت لاكس. كيفاش زدت لاكس تيبقى لي لاكس الاخر القديم، ما عرفتش علاش. فين تستخدم؟ دابا تراسيت لاكس ملي كنمشي ندير اجوت ديكاليت انا ب 10 وبغيت باش نموديفي لي بروبريتي ديالو. ملي كريت ان اكس جديد سميتو اكس داسينيسيون سميتو، ملي كنكليكي عليها هو درتو، ملي كنجي ندير لين ما تعطينيش داك لاكس، تعطيني واحد لاكس زرق بحال كيبقى شي. انا كليكيت عليها كريت ديالي جديد ها هو سميتو اكس داسينيسمون، عطيتو واحد لا كولور فير. هو دابا هو اللي كاين في الكالك، ولكن ماشي هو ملي كنمشي لين ماشي هو اللي يخرج ليا، بحال كيبقى شاد شي كالك اخر. بيزار سي الا خدمتي مثلا درتي كالك جديد ودرتي ديفينير كورون، درتي ديفينير كورون باش نشوف راه ولا تقدر تخدم به. هو اللي كاين دابا. نشوف Alors, donc s'il vous plaît, donc essayez de faire la même chose.
Alors, je vais prolonger ça jusqu'à ici. Je vais donner la même chose ici. سي العلوي ما جاش. ليش باش خدام استاذ هنا باش نيشان ما عرفتيش. ميليام هذا ميليام. 1 sur 1000. C'est bon? Donc là, moi, j'ai tracé tous mes axes. انتم شنو درتوا؟ واش تراسيتوا لي زاكس ولا مازال؟ سي ياسين ومحمد. وانا عاد كنتراسي دابا. محمد مزيان غادي مزيان. وعاد كنتراسي لي زاكس. ابارامون نسينا شويه د الاوتوكاد. سو كاين ما عندهاش بي سي. محمد هذا اوت ما كاينش معنا. عليه شحال قلنا 6 6 قولي راه كاين قولي راه. alors وي طال الميكرو. كيقرا خدام. طال الميكرو محمد. كيقرا. Très bien. Alors, c'est bon? مزيان. Vous avancez un petit peu? D'accord.